بیک کیمرہ ہے پیا، چیک کرو۔ آئے بھائی، زوم چیک کرو، ماشاءاللہ، زبردست زوم ہے۔ پنجابی ریتا ساݙے نال۔ پی بھلا سموسے۔ توں کھڑے تھے پی، توں اڳے پلیٹاں چڑھے۔ زوری دا پین نا، اڄ میکوں لڳدا سموسے منہ کنوں تے چٹنی ناساں کنوں۔ السلام علیکم دوستو، بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد ارسلان، تہاݙے یوٹیوب چینل ارسلان مخلص۔ امید ہے سارے دوست بھرا جتھاں وسدے پئے خوش وسدے پئے، ساݙیاں وی دعاواں خوش وسدے رہو۔ اڄ دا ولاگ شروع کریندے۔ اڄ دا ایݙی سپیڈ ویندا ہے یار، بریک سیٹ کریندے پئے نا۔ اڳے محبت نال اساں لیندے، پیار نال تاں ولا کری ساݙی سپورٹ چا کریندے۔ اڄ تاں رضوان نال رکھی کھڑے، اوندی کوئی سمجھ لڳدی ہے۔ اللہ خیر کریسی۔ اڄ دا ولاگ شروع کریندے، حالے تک چینل کوں سبسکرائب کون وے کیتا، سبسکرائب کر گھنو۔ اڄ چس آوݨ والی ہے، مزے آوݨ والے ہن، اچھی ویڈیو بݨاوݨ والے ہیں۔ اللہ خیر کرے۔ ڄلدے پئے عزیز چوک تے صابر بھائی دے کول۔ صابر بھائی نواں موبائل گھن آئے، کیڑھا موبائل گھن آئے، ڄل کے ݙکھیندے ہیں تہاکوں۔ دوست ہے پیا ساݙا، او عزیز چوک تے مٹھائی دا کم ہوندا، اوندا بیکری دا۔ نواں موبائل گھن آئے، اللہ خیر کرے۔ ڄلدے ہیں، موبائل ݙیہدے ہیں، چیک وی کریندے ہیں، کوئی اکاؤنٹ شکاؤنٹ بݨا ݙیندے ہیں، باقی ماحول وی تہاݙے شیئر کریندے ہیں، جی خیر ہوئے۔ اللہ اکبر، اپݨے شہر عزیز چوک پہنچ آئے ہیں، اپݨے سنگتی بھرا دے کول، صابر دے کول، اللہ خیر کرے۔ گدا سئیں، کیا حال ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ݙس ویوراں کوں، ارسلان موبائل چیک۔ ویورز، موبائل کوں ریسٹارٹ مریندے پئے، ولا تہاکوں ایندا سارا دیدار کریندے، چس چویندے، اللہ خیر کرے۔ ارسلان زور لا بھائی۔ پکڑ بھائی۔ ویورز، موبائل اے ہے پیا سیمسنگ A72۔ تے ایندا کیمرے دا رزلٹ تہاکوں چیک کریندے ہیں، کنڈیشن ݙیکھ گھنو، ماشاءاللہ اچھا موبائل ہے، زبردست ہے۔ ہݨ ایندا تہاکوں چیک کریندے ہیں کیمرہ۔ بیک کیمرہ ہے پیا، چیک کرو۔ آئے بھائی، زوم چیک کرو، ماشاءاللہ، زبردست زوم ہے، ݙیہدے پئے۔ فل 12 تے زوم کریندے موبائل، ماشاءاللہ بڑا اچھا زوم ہے پیا۔ بس چیک کر، ہݨ زومنگ بالکل ٹھیک ہے۔ فرنٹ کیمرہ دا رزلٹ وی چیک کر گھنو، ماشاءاللہ بڑا اچھا رزلٹ ہے۔ باقی فنکشن وغیرہ دا تساں ݙیہدے پئے۔ اکاؤنٹ وغیرہ صابر بھائی کوں بݨا ݙیندے ہیں، اللہ خیر کرے۔ باقی ویورز، موبائل دی سیٹنگ شیٹنگ تھی ڳئی اوپی تے، ہݨ کھاندے پئے سموسے، ݙیہدے پئے۔ سموسے آ ڳئے، اللہ خیر کرے۔ گودا اپݨی ٹک ٹاک چلائی ٻیٹھا صابر بھائی دے موبائل تے، صابر بھائی وی ݙکھڑا پیا۔ اللہ خیر کرے، سموسے کھا گھنوں، بکھ چنڳی لڳی ٻیٹھی ہے۔ باقی دنیا داری دے شغل میلے دا وقت نہ شیئر کریندے ہوندے ہیں۔ تے کھاندے ہو تاں جی بسم اللہ، آ ونڄو ساݙے شہر عزیز چوک تے۔ تے باقی وت زندگی دے میلے، اللہ خیر کرے، اساں دا وت کھاندے پئے ہیں، بسم اللہ پڑھ کے۔ ابھی دیکھ لو۔ ماشاءاللہ ویور، سموسے the test بڑا اچھا ہے، تھوڑا چیک کرو۔ ݙس صحیح ہے، ڳالھ اے۔ ویور، اے ساݙے خان بھائی ہن پئے، انہاں دا ٹک ٹاک اکاؤنٹ ہے، آہدن یار ساݙے اکاؤنٹ کوں ݙیکھن۔ میں کہ ساکوں کوئی نہیں ݙیہدا، تہاݙے اکاؤنٹ کیا ݙیکھݨے؟ لیکن جیڑھے دوست ݙیہدے ہو، سݨو تاں یار، جیڑھے دوست ساکوں ݙیہدے ہو، انہاں بھائی دے اکاؤنٹ کوں، اپݨے اکاؤنٹ دا ناں ݙس ݙیو، ݙیکھن تہاݙے اکاؤنٹ۔ ٹھیک ہے سر، یوسف افغان 022 سے بات ہے۔ ٹھیک ہے بھائی جان، اس کو لائک اور فالو لازماً کریں۔ ݙیکھسن، کوئی مسئلہ نہیں، صاحب ہے سارا۔ مہربانی، ماشاءاللہ۔ ویور، اتھاں ماحول جیڑھا ہئی، او سارے کم جیڑھے ہن، او ہینڈل تھی ڳئے، ٹھیک ہے، صبر پہ۔ بݨاؤ یار، کوئی ٹک ٹاک زندگی دے میلے ہن۔ سلام تھی ڳیا۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، ماشاءاللہ۔ جی ہاں، جی ہاں، بھائی جان، کوئی مسئلہ نہیں، سو ویڈیو چ آ ڳئے ہو، نو ٹینشن۔ چھک سوت رہے موٹر سائیکل۔ بچے میرے۔ کیا جان ہے یار۔ واللہ ݙے چا، واللہ۔ بس ٹھیک ہے یار۔ موٹر سائیکل تے ٻہہ ڳئے تے ہݨ ڄلدے پئے واپسی گھر دو، اللہ خیر کرے۔ باقی شغل میلے دنیا داری دے سارے نال شیئر کریندے رہسوں۔ ٹھیک ہے ماشاءاللہ۔ یار، ہم آہدے، او ݙسیندے ہݨے ڳئے، اساں آنے تے یار گھر ڳیا ہوتا۔ کیا؟ تے بھائی سی کیتی میں آکھیا میں جوان۔ تے رستے تے کھڑے تو مٹھائی شٹھائی کیتی ودے ہوسن۔ تیکوں پکڑا سموسے ݙو کیتی ودے، ٹینشن نہ یار، ویور، تیکوں راضی کرسوں۔ میں کو آکھے اݙے تے کہیں دوست کوں ملݨ، جوان دی اے مٹھائیاں دی دکان، میں آکھیا تاں ڳیا کائنی، انہاں دے کٹھے کم وچ بزی۔ یار ݙے اے گھن اے، جی بسم اللہ۔ اڄ توں تیری قسمت اپݨی چنڳی ہے جو توں راہیں ولا ٹکر ڳئے۔ پہلے ہک ݙینہوار اساں ایویں اتھاں اے دکان تے بیٹھا ہوندے نا، تہاکوں پتہ ہے جیڑھا کم ہے سنگتی بھرا دا مدثر دا۔ کھڑے چڑھنی آ۔ ایک پہلے سرائیکی اساں ایک چڑھنی سنے نا، پنجابی ریتا ساݙے نال۔ پی بھلا سموسے۔ باہر کے کھپی نے، توں کھڑے تھوڑے پی، توں اڳے پلیٹاں چڑھے نے۔ زوری تے پہلے ناج میں لڳدا سموسے منہ کنوں تے چٹنی نہ سکڑو۔ اچھا، ڄلدے اتھاں ٻہہ کے کھانے ہیں یار، ڄلو۔ چلو، اللہ خیر کرے۔ گپ شپ لینے ہیں یار، اساں تاں کھادی کونی، ٹینشن کھادی۔ کسے کسے کھادی کھادی کھادی۔ ایسا ویورا کسے کھادی ہے۔ کھادی ہے، کھادا۔ یار صابر بھائی، اللہ سے خوش رکھے، عزت دے۔ چنڳے سین اساں چکائے ہیں ہمیشہ۔ اچھا، ڄلو، ٻہو بس۔ ایݙے، ایݙے یار، ڳالھ ایݙے پیا کرنا۔ غلط نہ سمجھے کرے، تاں جلدی جلدی غلط سمجھے۔ ساݙے دیہات دے جیڑھے نا پہاڑیاں تے خوبصورت منظر ہن، اتھاں ٻہہ کے اساں گپ شپ لینے، اللہ خیر کرے۔ بعد باقی دنیا داری دے ماحول اتھاں نال شیئر کریندے رہسوں، زندگی رہ ڳئی۔ Welcome to viewers next day تے ویڈیو دا اینڈ ہے، کیونکہ ویورز کافی سارے سین اڳے تہاکوں ݙکھائے سے، اللہ خیر کرے۔ تے میں تاں کہ نیکسٹ ڈے چلو ٻئے ماحول کوں شیئر کریسوں، ویڈیو لمبی تھی ویندی ہے، دوست ݙیہدے وی گھٹ ودھ وے۔ مقصد ہے پوری ویڈیو واچ کرو، اساں آہدے ایں وجہ توں چھوٹی ویڈیو بݨانے ہیں تاکہ ویڈیو اچھی وائرل وی تھیوے، تہاکوں مزہ ہی آوے ݙیکھݨ دا۔ باقی زندگی دے میلے ہن، اللہ خیر کرے، تہاݙے نال شیئر کریندے رہسوں ٻیاں نیکسٹ ویڈیو تے نیکسٹ دنیا داری دے ماحول ݙکھیندے رہسوں۔ ساݙی دعا ہے جتھاں وسدے رہو، خوش وسدے رہو۔ حالے تک چینل کوں سبسکرائب کون وے کیتا، سبسکرائب کر گھنو، گھنٹی والے بٹن کوں وی آل تے پریس کر گھنو۔ جے پیٹر چلدا پئے، پیٹر دا شور آندا پئے۔ باقی دنیا داری دے ماحول تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ زندگی رہی تاں نیکسٹ ویڈیو نال ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔